صباح الخير وانتونا ظلمة مرحبا كيف نعم هروتن بوارو فيديوك عجار فيديو ماجي واكواتياس كي فطور دينا ماجي حوزر كيري هونوكي بعد ما كوريخو خالص كرشين دو عمنين بخون واكي هارم سوكي اكي هارم موسيو هينو موسيق هابا نازي هينو تنابن جازة خضري شيفي خد نوع كيدن هينو تشتكيدن هينو كما كوني عزوارا بصاورينم ونكوني زوتا عزوارها مو اختصاركم بداري واكوادي فطوري ماجونو كيبي تشتري مول هايا يعني تشتنا عم نوخن مع قادينانو اري بما ربن حطو تولي فيديو ساكن عم كي خورني خو تشو تشيكن و فيديو معك تشوفه بحطو توليه ويجيشتي بداري جيبير معك لايك واشتراك وتعليق خوش وواك دبين بعدين ما بن فيديو عجر تشني عجر مستر وبردريج كري فيديو من هونوكي ما جول كوك تنا فيديو هونوكي بصاورين ما يتشكي دريش اره ولی ما واک ودی اجواد سوکیجی هانانا ارتوفستانا قصوبانا دارن خضرة إيه من كوني پر بصاوروندا اره حوالی ما دماروبن حتی تولی فيديو فدارجي واكوادية ورتوقع فاد قارم تيمول متشتيخو كريم وسجي هابين ساعي موسنا سار كيفي مبينونوكي هيرك بين امام عالمين موسى بوري عم دخونا بجي حازكن ابنو جينا وينو عوبين اري وفرجي تشتيم هوني الوامينا مدكو ساخو كرين معنى باق حويرو ازنوكو بوك بشو وازروكم وموسى جيم هونين هوتن هنا يوني موسى هين دحار كان يوني وخضري حشين سلطة دارو تشتيوانو مهونيوت على فولي ما عمينوكو جي بوك بكن وجي بتابلينن وعمي بيلن تاتبيلدو حتى وقت عم كي بقاولينن تمام مع فولي ما ازنوكو وارا موسيقو كيونا تيكم يقول موسيقونن حطوني خالص تبه
و درجی مع موسیقی قاوراندن و سلطه خوشی جایز کردن و که همه سفره خوشی دینن سفره مجانو که جاهز بی انشالله و این وقت به هانا و عجبان به ویدیو ما رو موسه هانا منظری خوص عین و قزیدنه بس تعمی گنده پر خوش در کتنه اره اوله من اوورجی من نان خورشین دام مگوان فرقی خوبشون بشرا جمعه چوک خوبخن اره والا هرو مفارق جوار ساورون معنی زونه به چای زوتی فرق خودشون اره والا اوله مکره بس تلفن ضعیف بی پوش قوت بی وينا قصير عفكن فيديو واضحة بمعربن وساكن حتى توليا كي فيديو خوشوبكن ساعتا وخوش وحتى فرجيقو عليه سير كريا دا جورك دنا وارد به لايك بدنه وبشرة تعليق يوزكن حاليك دسيت تعليق يوزكن ملو فيديو بلند ببه جيش كي مشاهداتك ما زيدا ببن اره هفالي ما ساعتا وخوش والبانده مبن فيديو نعجر باي باي Thank you. Thank you.